ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بىز بوسنا ھەرسەك جۇمھۇرىيىتىنىڭ سرېبرېنىتسا رايونىدىن بۈگۈن تارىخىي بىر كۈنگە شاھىت بولدۇق. دۇنيا قۇرۇلتىيىدىن بىر ھەيئەت، بىز بوسنىيادا بىر قاتار پائالىيەتلەرنى قىلىش ئۈچۈن بۇ يەرگە كەلگەن. بۈگۈن 7-ئاينىڭ 11-كۈنىسى، 7-ئاينىڭ 11-كۈنىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بوسنىيانىڭ سرېبرېنىتسا قىرغىنچىلىق كۈنى دەپ، 2024-يىل 5-ئايدا، يەنى بۇنىڭدىن 2 ئاي بۇرۇن قوبۇل قىلغان. بۈگۈن دۇنيانىڭ نۇرغۇنلىغان دۆلەتلىرىنىڭ ئادالەت مىنىستىرلىرى، باش ئەلچىلىرى مۇشۇ سرېبرېنىتسا جۇمھۇرىيىتىنىڭ مۇشۇ 1995-يىلى يۈز بەرگەن قىرغىنچىلىقنىڭ خاتىرە كۈنىنى ئەسلەش مۇناسىۋىتى بىلەن بۇ يەرگە كەلدى. بىزمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بىر ھەيئەت 1995-يىلى سىربىستان قاسسابى دەپ ئاتالغان مىلوسوۋىچ ۋە كاراۋىچ، نېمە؟ كاراچىچ. كاراچىچ. كاراچىچلارنىڭ ئەمرى بىلەن، بۇيرۇقى بىلەن مۇشۇ رايوندا 40 مىڭ بوسنىيالىق مۇسۇلمانلار ياشايدىغان بولۇپ، بۇلاردىن 10 مىڭغا يېقىنىنى 7-ئاينىڭ 11-دىن 14-گىچە بولغان 3 كۈننىڭ ئىچىدە 10 مىڭغا يېقىن ئىنساننى، ئۇنىڭ ئىچىدە كىچىك بالىلار بار، ئاياللار بار، تۈرمىدىكى ئىنسانلار بولۇپ، 10 مىڭغا يېقىن ئىنساننى ئۆلتۈرگەن، 25 مىڭدىن 30 مىڭغا يېقىن كىشىنى ئۆزىنىڭ ئۆيلىرىدىن سۈرگۈن قىلغان. مۇشۇ ئارقىمىزدا تۇرغان، ھازىر مۇشۇ يەردە كىرىپ چىقتۇق. نۇرغۇنلىغان دۆلەتنىڭ دۆلەت باشلىقلىرى بار، باش مىنىستىرلىرى بار، ئەلچىلىرى بار. مۇشۇ كۈننى خاتىرىلەپ مۇراسىم بولدى، نۇتۇقلار بولدى. مۇشۇ بۇرۇنقى باتارېيە زاۋۇتى بولۇپ، مۇشۇ باتارېيە زاۋۇتىغا 5 مىڭ بوسنالىق قېرىنداشلىرىمىز مۆكۈنگەن، سىغىنغان. ئەمما كارالوۋىچ مۇشۇ 5 مىڭ ئىنساننى بىز بىخەتەر يەرگە ئېلىپ بارىمىز دەپ، شۇ بىر كۈننىڭ ئىچىدە قەتل قىلغان. ھەر يىلى مۇشۇ كۈندە بۇ يەردە ھەر خىل پائالىيەتلەر بولۇپ ئۆتىدىغان، ئۆتىدۇ، خاتىرىلەيدۇ. بىز بۇ يىل دۇنيا قۇرۇلتىيىدىن بىر ھەيئەت بوسنا مۇسۇلمانلىرىغا بولغان، ئاشۇ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان قېرىنداشلىرىمىزغا بولغان ئۆزىمىزنىڭ سالىمىنى، ھۆرمىتىنى، دۇئالىرىنى بىلدۈرۈش ئۈچۈن بۇ يەرگە كەلدۇق. مانا بۇ گىگانت بىر شېھىتلىك. شۇ 1995-يىلى شېھىت قىلغان ئىنسانلارنىڭ ئىسمى مەلۇم بولغانلىقلارنىڭ قەبرىستانلىقى. بۇ يەردە دۇئا قىلدۇق. ھازىرغىچە تېخى DNAسى بىلەن يوقاپ كېتىلگەن ۋە ياكى ئىسمى مەلۇم بولمىغان ئىنسانلار باركەن. ھەر يىلى مۇشۇ كۈندە شۇ ئىسمى مەلۇم بولغان، DNA تەكشۈرۈشى بىلەن ئىسمى مەلۇم بولغان ئىنسانلارنىڭ نامىزى چۈشۈرۈلىدىكەن. بۇ يىل 14 قېرىندىشىمىزنىڭ نامىزى مۇشۇ يەردە چۈشۈرۈلدى. بۇنىڭغىمۇ شاھىت بولدۇق. دېمەك، بۇنىڭدىن 29 يىل ئىلگىرى ياۋروپانىڭ مەركىزىدە بىر ئىرقىي قىرغىنچىلىق يۈز بەرگەن. 75 يىل ئىلگىرى خولوكوست يۈز بېرىپ، قايتا تەكرارلانمايدۇ دېگەن بولسىمۇ، 29 يىل ئىلگىرى ياۋروپانىڭ مەركىزىدە بۇ يەردە بىر قىرغىنچىلىق يۈز بەرگەن. مانا بۈگۈن شەرقىي تۈركىستاندا بىر قىرغىنچىلىق مۇشۇ شارائىتتا، مۇشۇ كۈندە داۋام قىلىۋاتىدۇ. 2017-يىلى باشلانغان قىرغىنچىلىق ئارىدىن 7 يىل ئۆتكەن بولسىمۇ، داۋام قىلىۋاتىدۇ. بىز بۇ يەردە دۇنياغا ئۆزىمىزنىڭ بۇ قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان بىر مىللەت بولغانلىقىمىزنى بىلدۈرۈش پۇرسەتلىرىمىز بولدى. يەنى 29 يىل ئىلگىرى بىر قىرغىنچىلىق قانداق جەريان قىلغان بولسا، شۇ قىرغىنچىلىقنىڭ يۈرگۈزگەن جاللاتلاردىن ئۆگىنىپ، بۈگۈن شى جىنپىڭ شۇ قىرغىنچىلىقنى بىزگە يۈرگۈزۈۋاتىدۇ. دېمەك، بۇنى بىز ئۆز كۆزىمىز بىلەن كۆردۇق. كىتابلاردا ئوقۇغانلىق ئايرىم، ئەمما كۆزىڭىز بىلەن كۆرگەن، قۇلىقىڭىز بىلەن ئاڭلىغان، شۇ ۋاقىتتا شېھىت بولغان، ئۆلتۈرۈلگەن، ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان ئىنسانلارنىڭ تۇغقانلىرى بىلەن ئۇچرىشىش، شۇ تارىخنى، شۇ مازارلىقلارنى زىيارەت قىلىشنىڭ ئىنسانغا بېرىدىغان تەسىرى ئوخشىمايدىكەن. دېمەك، بىز بۇ يەردە بوسنا خەلقىگە، بولۇپمۇ سرېبرېنىتسا دەپ جىھادتا قۇربان بولغان، شېھىت بولغان، قاچقۇنغا ئۇچرىغانلارغا نىسبەتەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ ھەمكارلىقىنى، دۇئالىرىنى ئېلىپ كەلدۇق. دېمەك، 29 يىل ئىلگىرى بولغان قىرغىنچىلىقنىڭ جازاسى 2016-يىلى، تېخى بۇنىڭدىن 5 يىل ئىلگىرى، 6 يىل ئىلگىرى، 7 يىل ئىلگىرى ئاران خەلقئارا سوت تەرىپىدىن ئېنىقلىنىپ، بۇنىڭ باش جىنايەتچىلىرىگە مەڭگۈلۈك ۋە يا 40 يىللىق تۈرمە جازاسى بېرىلگەن. دېمەك، بۈگۈن ئۇيغۇرلار ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ، ئەمما بۇنى بەلگىلىشىمىز دۇنيا سوتىنىڭ، خەلقئارا سوتنىڭ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شۇنداق بىر قارار چىقىرىش ئۈچۈن نۇرغۇنلىغان ھۆججەتلەرگە، پاكىتلارغا ئېھتىياج بارلىقىنى يەنە بىر قېتىم ھېس قىلدۇق. چۈنكى ياۋروپانىڭ ئوتتۇرىسىدا ئامېرىكىدەك دۆلەتلەر، ياۋروپادەك دۆلەتلەر ساتېللىتلار بىلەن بەلگىلەنگەن تۇرۇقلۇق، يەنى سوتتا ھۆججەتلەرگە تايانغان، رەسىملەرگە تايانغان، شاھىتلارنىڭ بايانلىرىغا تايانغان. دېمەك، بۇ ئارقىلىق بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى دۇنياغا بەلگىلەش ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇشۇنداق قارارلارنى چىقىرىشى، شى جىنپىڭنىڭ خەلقئارا سوتتا سوتلىنىش ئۈچۈن قانداق بىر مەلۇماتلارغا، ئاساسلارغا تايىنىش زۆرۈرلۈكى ھەققىدە دەسلەپكى چۈشەنچىلەرگە بۇ يەردە ھەم ئىگە بولغان بولدۇق. ھازىرغىچە بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇتۇش ئۈچۈن نۇرغۇن تەييارلىقلار بىر قانچە قېتىم ئومۇمىي قۇرۇلتايغا ئەكەلگەن بولسىمۇ، ئەمما بۇ دۆلەتلەرنىڭ رەت قىلىشىغا ئۇچرىغان، خىتاينىڭ ۋېتو قىلىشىغا ئۇچرىغان، روسىيەنىڭ ۋېتو قىلىشىغا ئۇچرىغان. ئەڭ ئاخىرىدا 2024-يىلى گېرمانىيە ۋە رۇۋاندا بۇ مەسىلىنى قايتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەكەلگەن. 86 دۆلەت بۇنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغان، 60تىن ئارتۇق دۆلەت جىم تۇرۇۋالغان، 19 دۆلەت رەت قىلغان. ئەمما 80دىن ئارتۇق دۆلەتنىڭ ئېتىراپ قىلىشى بىلەن بۇ سرېبرېنىتسا سويقىرىمى دەپ قارار قوبۇل قىلىنغان. بۇ يەردىن بۇ مەلۇماتلارنى ۋەتەنداشلىرىمىز بىلەن ئورتاقلىشىشنى ئۇيغۇن كۆردۇق. بىز بۇ يەردىكى بوسنىيەدىكى زىيارىتىمىز جەريانىدا يەنە ئوخشاش بۇ خەلق بىلەن تەقدىر قىسمەتكە ئوخشاش قىسمەتلەرگە ساھىب بولغان بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بوسنىيە ھۆكۈمەتلىرى بىلەن، بۇ يەردىكى ئاممىۋى تەشكىلاتلار بىلەن ۋە مەتبۇئاتلار بىلەن ئالدىمىزدىكى كۈنلەردە ئۇچرىشىشىمىز بولىدۇ. شۇنداق قىلىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى بالقان دۆلەتلىرىگىمۇ ئاڭلىتىش لازىملىقىنىڭ دەسلەپ قەدەملىرىنى بۇ يەردە باسقان بولىمىز. رەھمەت.